کجھ نہ سجھی۔ جوار دا داݨا کرے ٹکاݨا۔ ابا۔ جی۔ او ݙیکھاں وے کوئی امدے کانا، کیجھا رلاݨے علاقے چ آ ڳئے سے۔ آندے تاں پین۔ آندے پین۔ گھٹ گھٹ چھک تے گھٹ، پیر کوں چھک تے گھٹ۔ چھک۔ اللہ۔ کیا حال ہے سئیں؟ او سئیں ٹھیک ابا۔ آ ڳئے ویسے؟ ٹھیک ہے۔ اچھا۔ ہاں۔ ٻال ٻچہ ٹھیک ہے؟ ٹھیک۔ وے پچھ وے۔ یار، میں سر درد ہے۔ اچھا۔ ہاں۔ ابا سئیں ہتھ ݙکھا، ہتھ ݙکھا پیر۔ ہتھ ݙکھا۔ اوئے ابا کتاب چا آ۔ جلدی آ۔ توں گھٹ وے میکوں۔ چھک تے گھٹ۔ اے اتھاں خلیفے ݙوہیں نے کمیں رکھ گھدم۔ انہاں کوں ݙسیا کرو ابا، تساں ݙسیا کرو بھئی ایں کھانے اچ ہتھ رکھݨا چاہیدا ہے۔ چلو، چلو۔ ہاں، تسبیح پیر دی انہاں چھیڑ۔ رکھ ابا، اے اتھاں ہتھ رکھ۔ اے اتھاں ہتھ رکھو۔ نہ، سئیں۔ گھٹ گھٹ توں چھک تے گھٹ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے تاں اللہ دا بندہ، تہاکوں وݙا جادو تھیا کھڑا ہے۔ کالا جادو، کالا جادو ڄاݨدے وے؟ میرے کو کہیں نہیں پتا۔ تہاکوں کہیں نہیں پتا؟ پیر کوں سب پتا ہے۔ پیر سب ڄاݨدے۔ اچھا۔ اوئے ایندے کنے، او نہ میرے کو رب کر لڳدے۔ چلو سئیں، ٻکر گھن آندے ہیں۔ ٻہو، ٻہو، پیر کنے تعویذ گھنو۔ پیر تعویذ ݙیندے۔ اچھا۔ تے نالے کوئی کہیں وقت اڳاں تھی تے ہکل مارا ہے ول چا آسن تہاݙا ٻکر۔ اے یار ٻکر چا آ۔ وے توں چھک تے گھٹ۔ تناکڑا سئیں۔ خلیفیاں کوں پاݨی شاݨی ابا پلایا کرو۔ عزت کر۔ یار پاݨی پیسو۔ پاݨی پیسو۔ جی۔ پاݨی پیسو۔ کیا نا؟ توں چھک تے گھٹ۔ ابا۔ جی۔ تیرا حالے لیلا ٻکر نہ آیا۔ آندا پئے سئیں، آندا پئے۔ آندا پئے؟ جی۔ اے پیر سئیں تعویذ لکھ تے ݙیندا پئے۔ اے جیڑھا ہے، اے توں ہک پیوݨے۔ اچھا۔ لوت ہے۔ اچھا۔ پاݨی ہے۔ اچھا۔ اے جیڑھا ہے نا، اے جیڑھی توڑے جگہ بݨی آئی ہے، اوندا سلھاں دے وچ ونڄ تے ݙے ݙیوݨا۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے نا؟ اے اللہ تہاکوں سکھ ݙیوے۔ ابا توں ٻکر گھن گھن، جی۔ انہاں کوں کتا گھٹا پا چھوڑ۔ اللہ ہو، یا بے ایمانے تیرا آسرا ای۔ کتا کوں لنگھا چھوڑ تے ول ول ابا۔ ٻکر کوں ٻدھ کھڑا اپݨے کول۔ ابا توں ہی کوئی کم کر گھدا کر۔ اے کتاب اپݨے اتھاں ہی رکھ۔ کوئی ݙیکھاں کوئی ٻیا آمدے۔ سدھا اور آندے۔ چھوہر یار گھاہ کپݨ آئے ہن سویر دے تے پتہ کائنی ڳئے کیݙے۔ اوئے نامرادو کیا تھی ڳیا تہاکوں؟ وے کل پیر سئیں ساݙے کنوں ٻکر گھن گھدا ہے، 100 روپے ہی گھن گھدا ہے تے حالی آرام نہیں آیا، توں الٹا۔ آرام کائنی آیا؟ ہاں۔ اتھوں کیڑھا پیر ہے ڄلو ݙکھاؤ میکوں، رلے ڄلو۔ کتھے ٻیٹھا کتھے؟ ٻیٹھا ہی نہیں۔ توں آ تے میرے کوں نہ اللہ ہو۔ السلام علیکم پیر سائیں، کیا حال ہے؟ وعلیکم السلام، آؤ سائیں، بسم اللہ ابا سائیں۔ ابا کیا حال ہے؟ خوش، ٹھیک ٹھاک۔ طبیعت ٹھیک ہے؟ اللہ دا کرم۔ ابا اے نا، ابا اپݨی کاپی چا آ۔ انہاں نکیاں کوں تئیں منیا کل؟ جی سائیں۔ انہاں نکیاں کوں تعویذ تئیں ݙتن کل؟ جی ابا میں ݙتے۔ نہ ابا، اے تاں میں بھیڄم انہاں کوں کم تے۔ جی۔ او تاں لیٹڑاں مریندے پئے ہن، آکھن تے ٻکر ہی گھن گھدا ہے، پیسے گھن گھدے نے، ساکوں آرام کائنی آیا۔ ابا سائیں، آخر اساں تاں اللہ دے ناں تے کریندے نا۔ ابا سائیں، اللہ دے ناں ہے نا مالک۔ اللہ دے ناں تے کریندے وے، کجھ آرام ہی آوݨا چاہیدا۔ اے تاں کائنی بھئی اساں لکھ تے ݙے ݙتا تے مال گھن گھدا ٹر پچھوں، آرام دا ترکہ تھوڑا ہے۔ اچھا، ونڄ توں جیڑھا کجھ تھیندے کر گھن۔ اساں پیر سے، پیراں دی عزت تہاکوں پتہ کونی؟ عزت دا پتہ کائنی، پیر ہے تے پیر کوں سچی ڳالھ کیتی کرو نا۔ بھلو نہ آرام کیوں نہیں آیا؟ اٹھے ونڄ چل۔ میں تیرا ہݨے پتہ کروا ونڄ توں جیڑھا کجھ دل چلو ٹھیک ہے، میں تیرا ہݨے پتہ کرا ونڄ، ونڄ۔ ہاں، تساں ٻہو، میں لمبردار کنے ویندا پیاں۔ اتھے 2 منٹ ٻہوے، پیر بھڄ نہ ونڄے۔ پیر بھڄ ونڄے ایویں، پیر پھوکے شاہ ایویں۔ او سیٹھ صاحب۔ ہک منٹ سئیں، ہک منٹ ڳالھ تاں سݨائے۔ جی سئیں۔ کیا حال ہے با؟ ٹھیک سئیں۔ خوش ہو، راضی، طبیعت سے ٹھیک ہے؟ یار، ایݙے ہک پیر آیا ٻیٹھا ہے۔ جی۔ او میرے نکے ودے ہن، انہاں کنے او جیڑھا نا کیتے ٻکرا گھن گھدا ہے۔ جی ہاں۔ پیسہ گھدا توں میں ڳیا، میکوں دھمکیاں ݙتیاں نال۔ مہربانی کرو، علاقے دے سیٹھ نال تاں ڄلو میرے۔ ڄلو سئیں۔ ہاں، انہیں کنے میکوں گھنا ݙیو یار، اے کوئی طریقہ کار ہے؟ ݙیکھو نا، اے اڄ جاہلیت آ ڳئے، کم نے کو دل لکھ ݙیندے نا، ٻالاں کوں توں تکلیف ہے۔ اللہ۔ آؤ سئیں سیٹھ صاحب، اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، آؤ سئیں۔ ابا آ ڳئے وے؟ ابا کاپی چاوا۔ ابا کاپی والے کائنی ایسے، اساں تاں نکا اجر ہاں سئیں، اے کیا کیتے وے انہاں کوں؟ لیلے گھن گھدے وے، پیسے گھن گھدے وے؟ ابا تساں کون تھیندے وے؟ میں سئیں زمیندار ہاں اتھوں دا۔ زمیندار ہے وے؟ جی ہاں۔ اچھا ابا، انہاں میرے کنے ٻال تعویذ گھدے نے۔ جی ہاں۔ تعویذ انہاں کوں میں لکھ ݙتے۔ ٹھیک ہے۔ تھی سڳدے تعویذ۔ ہاں۔ اچھا سئیں۔ میں تہاݙے کنے پچھݨا چاہندا، تساں کون تھیندے وے؟ اساں اتھوں دے زمیندار ہیں۔ زمیندار ہے؟ جی ہاں۔ اچھا جی، ابا میں تعویذ ݙتے ہن۔ تھی سڳدے پٹھے تھی سڳدے ہن، جی ہاں۔ سدھے تھی سڳدے ہن۔ اللہ دے کلام ہے۔ اساں ایندے کیا کر سڳدے ہیں؟ اللہ دے کلام ہے تے تساں انہاں کوں ٹھڳے کیوں ہے؟ اے ٻکرے سئیں، اے ٻکرا۔ ٻکرے ٻالاں کوں ٻدھی کھڑے سن۔ ٻکر کوں نہ چھیڑ میں۔ اے ہݨ جیڑھا کجھ دل کردے ونڄ کرا گھنو۔ اساں ریٹ کے تساں ہتھوں تڑے نہیں ساکوں۔ جی ہاں۔ کیوں تڑے؟ پیر کوں چھوڑو بھائی۔ اوئے نکلو اوئے خلیفے۔